Vous allez prendre un café là-bas ou là vous êtes libre là ou non? نخلصوا هذه المخالفات نديكم معاك الكافي حقوقيين. يقول لك نسيبي جي رانا اون لايف. mon frère. Ah, on اون لايف. mon frère il a juste son café. ما شاء الله. Bah oui, احنا كيما العاده on intervient toujours on est toujours avec monsieur Rachid. Bien sûr احنا نتاسفوا واش صرالو وحنا donc on demande une enquête sérieuse pour déterminer c'est qui est derrière tout ça. Est-ce que réellement c'est l'État qui est derrière tout ça ou là on a des voyous qui sont derrière tout ça? Mais nous on exige quand même une enquête sérieuse et pour déterminer les causes réelles. Pourquoi on agresse aujourd'hui un Algérien, un vrai citoyen, parce que c'est un vrai citoyen, hein? Et Inch'Allah نشوفوا شكون اللي راه derrière tout ça. ان شاء الله بارك الله فيك. وما في لا بوندو تشوفوا ومن بعد نحكي لكم اسرى. فوالا ما بغاوش يخلونا نروحوا البيض البارح على هذا الشيء. صرا هذا المشكل مع 19 بوليسي دي كريمينال. راكم تسمعوا ولا لا؟ بوليسي تاع بليده ماشي كاع شرطه تاع الجزائر باش تفهموا مليح. 19 سوافجه دي كريمينال تاع بليده. شوفوا واش داروا فيهم. راك تشوفوا بعينيكم. تحيه للمستشفى تاع الصبحه في شلف وتاع ولاد محمد في شلف. فوالا نخلصوا المخالفات تاع الحقوقيين في البيض. هيا بسم الله. والابن راه هنايا بصح ما نصوروش ويعطيهم الصحه. خلونا نخلصوا هنايا لابون. وين خويا؟ بصح حقرونا يا سلطان سليمان. حقرونا ايه حقرونا بالله حقرونا حقرونا يا جماعه. شوفوا حقرونا بزاف يا ولدي. هاي الافطار سلاتة. حقرونا هذا العمر. حقرونا الفراعنه. حقرونا والله البارح في بليده 19 زيرو عليا في الوسط اللوطوروت. راكم تسمعوا في الوسط اللوطوروت اللي يدي واللوطوروت اللي تجيب. والله بلعوا عليا فمي مع الفيستا. يعني يمون في سوفوكي باه الناس ما يشوفونيش. سي كارثه. تمام. فوالا وكما قلت لكم درنا لا ليغ حاسبه دي دغوا دوم تاع حقوق الانسان. اي واحد واي وحده في الجزائر كامله في 48 ولايه عنده مشكل مع العداله الجزائريه بسبب الحقوق الانسان رانا هنا مع لا ليغ حاسبه دي دغوا دوم ونخلصوا كاع المخالفات ا كونديسيون بيان سور يحترموا المؤسسه امنيه، يحترموا المؤسسه عسكريه ويأمنوا العداله الجزائريه. يعني لازم واحد يعرف كي يهضر. ولكن لو كان يتهموه بحاجه يعني بالنسبه لحقوق الانسان رانا هنا بنخلصوا كل مخالفات. دونك on est prêt à payer toutes les amendes concernant les droits de l'homme en Algérie, comme je l'ai fait pour le niqab dans 8 pays européens. Et voici la preuve. Donc là, on va payer une amende de 22 000 dinars d'un militant des droits de l'homme à Al-Bayad. Et hier, on a voulu aller à Al-Bayad pour payer cette amende. وما بغاوش على هذا الشيء داروا فيا التير. هنايا ومن بعد نوري لكم داعيه. ما تعمش راسك الله ما تحملش. تنكد ابي ان شاء الله يعطيك الصحه. بارك الله فيك. نخلصوا العرامه هذه ونروح. اوكي صحيح. ريح لا معليش كيما معليش والله معليش ريح انا نجوزها. لا نفوت هذا نورمال. معليش راك بليسي معليش. لا معليش تنكد خويا والله يعطيك الصحه. بارك الله فيك. برك على ليا برك فيديو برك. انا يا برك هذا المكان نحترم الناس ما تخافش. ديبوزي اعتقد نستنى Tu filmes pas madame?
هو لا لا احترام vous inquiétez pas ما تخافوش عندنا كاع جزائريين وكاع مسلمين. كيما بغاوش يخلونا نخلصوا هذه المخالفه البيض نخلصوها هنايا في البوسطه هنايا في الدار البيضاء في الدير العاصمه، والحمد لله الامن الجزائري خلانا نخلصوا هذه المخالفه ويعطيهم الصحه في الدير العاصمه. فوالا واللي يهضر باللي حنايا ما راناش تاع ميدان يشوف بعينو اليوم. فوالا nous sommes des gens de terrain et nous aidons les militants des droits de l'homme ici en Algérie. contre هذه الديكتاتوريه هذه. لا ما يفيلميش الناس يفيلمي انا برك هذا من ما يفهمكش هذا يفهمك برا. شوف خويا عزيز لا لا شوف ما نفيل شوف خويا عزيز يفيلميني انايا برك Monsieur, on ne filme pas le personnel de la police. Monsieur, filme s'il te plaît. Donc, venez, prenez 2 200 000 euros. Bismillah. Voilà, bismillah. Regarde qui va filmer normal. Monsieur ما تكبرهاش. احترم لا هذا ما كان. ما تكبرهاش خويا ما تكبرهاش. فوالا احترموا شوية. فيلم نورمال، اوكي؟ فيلم نورمال. اسمح لي. تفضل. Oui, bien sûr. هذه فيلم نورمال، باسبور الجزائري. بسم الله، تفضل. وباسبور بوش هذا ما عندي اختي سمحي لي. وي. سي بون مدام، بارك الله فيك. ميرسي. On est algérien. شحنة أجل شوي عندي هذه ما سرقوها ليش الباب صحيح راح سرقوا لي 5000 يورو 100 مليون 19 بوليسي تاع بليده. صحيح merci beaucoup madame بارك الله فيك. Le reçu. Oui, j'attends le reçu. C'est le bénéficiaire. نعم. مير تنبيض. يا بارك الله فيكم. السلام عليكم سامحوا لنا برك. شوفوا بعينيكم. فوالا كل شيء بالدليل. فوالا اي واحد عنده مشكل مع العداله الجزائريه بالنسبه لحقوق الانسان بصح بالشروط يعني يحترم المؤسسه امنيه مؤسسه عسكريه والعداله الجزائريه رانا هنا على ليك حاسبه دي الغدر باه نكونوا معاه ونوقفوا معاه ولا معاها وبارك الله فيكم. فوالا والحمد لله اوغوزمون الامن الجزائري خلانا ندخلوا هنا في البريد باه نخلصوا هذه المخالفه. السلام عليكم الزول في اللون. فوالا اليوم راه على بالكم رانا شوفوا بعينيكم ورانا رانا في مطار
هو اللي بومجن في الجي عاصمه راكم تشوفوا بعينيكم بلا ما نقول لكم وصل البارح. يا نوري لكم بيان كوم يفو بعد تقولوا بلي كاس رشيد يكذب. شوفوا فوالا هنايا تسمحوا لي ثاني هنا فوالا دونك بارع 19 بوليسي تاع بليده داروا فيها التير بغاو يقتلوني في لوطوروت است ويست. لوطوروت يروح بديه، حنا بغينا نروحوا البيض بعد نخلصوا المخالفه تاع حقوقيين في البيض وبغينا نشكو بهم هادو الناس. On a voulu porter plainte contre 19 policiers voyous, je dis bien voyous de Blida. بصح حقرونا يا سلطان سليمان، حقرونا ايه حقرونا بالله حقرونا حقرونا يا جماعه شوفوا حقرونا بزاف هاي لافار سلام حقرونا الفرع حقرونا 90 000 policiers يعطيهم الصحة en Algérie, tout va bien. Mais 19 policiers voyous criminels de Blida ont voulu m'étouffer, ont voulu me tuer sur l'autoroute Est-Ouest et m'ont volé 5 000 €, c'est-à-dire 100 millions de centimes jazairiya. C'est inacceptable. J'étais avec Si Amin Ben Abdallah, le porte-parole, le chargé de communication du parti MJC, et monsieur Lotfi Daraji, porte-parole du MJC. Donc ils sont témoins de la scène. J'étais avec aussi mon frère Koutmar Bou Abdallah. Donc il y a des témoins, il y avait le DRS qui était témoin, il y avait 2 motards qui étaient témoins. Et je leur ai dit, maintenant je veux porter plainte. أنا باغي نشكي بهذو الشرطة هذو بارطاجيين الشرطة تاع بليدة 19 برك. ما بغاوش، رحت شلف ما بغاوش، عين دفلة ما بغاوش، بليدة ما بغاوش. Alger قالوا لي خاطينا. Il faut aller à Blida. Blida ils ne veulent pas. Donc j'ai un vol aujourd'hui, comme tu vois. عندي طيارة دوكا تروح 7/5 à Paris pour aller demain à Nice, pour aller au festival de Cannes à Nice, pour soutenir le cinéma algérien. Comme tu vois بعينيكم عندي طيارة دوكا. Comme tu vois بعينيكم, vous voyez de vos propres yeux que j'ai un vol tout de suite pour Paris et demain matin pour aller à Nice. Et vous avez vu dans quel état je suis. Je ne vous mens pas. Vous voyez bien. Regardez ces voyous ce qu'ils ont fait. Regardez ces voyous. Ok? Ils m'ont déchiré la chemise. Regardez l'état dans la chemise. Voilà. J'ai fait exprès de porter la même chemise. Donc puisque les autorités algériennes, puisque cette mafia algérienne ne veut pas accepter ma plainte. Ils avaient déjà refusé la plainte de Saïdani. Ils ont refusé la plainte pour piratage de la page internet. Et maintenant, même pour tentative de meurtre, ils ne veulent pas accepter. Regardez ce que je fais des cartes d'embarquement. Je n'y vais pas. Tant que ma plainte n'est pas acceptée ici en Algérie, je ne bougerai pas d'Algérie. ويديروا واش يبغوا. بصح حقرونا يا سلطان سليمان، حقرونا ايه حقرونا بالله حقرونا يا جماعه شوفوا حقرونا بزاف هاي لافار سلام حقرونا الفرع Voilà, je ne bouge pas d'Algérie tant que ma plainte n'a pas été acceptée. Et je lance un appel à M. Hebel, le directeur de la DGSN, M. Bedoui, ministre de l'Intérieur, M. Ouiahia, Premier ministre, et M. Bouteflika, mort ou vivant, président de la République, que tant que cette plainte ne sera pas acceptée, je ne bougerai pas d'Algérie. Voilà, هذه الرسالة تاعي تاع اليوم. هذه بلاد ما نخلوهاش ديكتاتورية. هذه بلاد يسموها ديمقراطية والشعبية. هذا هو الميساج. وبارك الله فيكم والسلام عليكم وتحية الجزائر وتحية الشهداء. حقرونا يا جماعه شوفوا حقرونا بزاف يا ودي بزاف يا واش بكري انت يا صاحبي ملي سمعتك انت غير حقرونا يا صاحبي
شويه يتعناول. صح ودك ما حكروناش.